إلى كل الوطن النموذج العاشر، فرع العلوم العامة، اكزرسيس A. هذا هو السؤال، بنروح لـ solution. Partie A، عم نقول si A et B sont deux événements indépendants tels que PB égale 2PA et P لل A union B égale 7 sur 9، alors PA égale 1 sur 2, 1 sur 3, 1 sur 4. بداية، حسب الدوني A et B sont deux événements indépendants، donc P de A inter B égale P de A fois P de B. احنا نعرف انه P لل A union B égale P de A plus P de B moins P de A inter B. وبالتالي باستعمال الهيبوتيز ال P لل A union B معناها 7 sur 9 إيجال ال P لل A، فينا نسميها ال P لل A لنسهل الكتابة شوي، P لل A إيجال X، يعني ال P لل A X plus P de B، P de B صارت بتساوي معنا 2X، يعني plus 2X moins PA fois PB، P de A يعني X fois P de B اللي هي 2PA يعني 2 X. بالتالي 7 sur 9 إيجال X plus 2X 3X moins 2X2. Donc on obtient l'équation du second degré 2X2 moins 3X plus 7 sur 9 إيجال 0. Donc بستعمل الكالكولاتريس X إيجال 7 sur 6 ou X égale 1 sur 3. فإذا X égale 7 sur 6، طبعا هيدي أريجيتي لأنه الـ X هي probability لإيفينمون، ضروري تكون بالانترفال 0 1، و X égale 1 sur 3 هيدي acceptable لأنه موجودة بالانترفال 0 1. Partie 2, soit U0 égale 1, UN plus 1 égale KUN au carré, avec K est un réel strictement positif. Soit VN égale 4 plus LN UN. On admet que pour tout N, UN est strictement positif. VN est une suite géométrique lorsque k égale 4, k égale e, k égale e à la puissance 4. بداية نحن بنعرف انه vn suite géométrique، ساعتها بيكون عندي vn plus 1 égale q fois vn. Dans ces cas, q est la raison de cette suite. لذلك خلينا نحسب بأول خطوة vn plus 1. vn plus 1 بهيدي الهون حنحط محل ال n، n plus 1 égal 4 plus ln la un plus 1 égal 4 plus ln un plus 1 حنعوضها بقيمتها اللي هي k U N au carré égal، ما بدنا ننسى انه الكا strictement positif وال U N au carré strictement positif، واذا هيدي بتساوي 4 plus ln K plus ln la U N au carré égal 4 plus ln de K plus U N strictement positif، حنزل ال 2 يعني 2 ln la U N. بالنظر للألان لل U N الموجود معنا هون، قبل الألان لل U N في عنا A، هون في عنا 2. فمن هون الفكرة إنه ناخد 2 فاكتور كومن، 4 ديفيزي بار 2 2 بلس ألان K سور 2 بلس ألان لا U N. وما بدنا ننسى انه vn plus 1 égale q vn. فاذا وهودي بدورهم هودي مثل ما حكينا اللي هن vn plus 1 égale q fois vn égale q fois
في ان اللي بتساوي 4 بلس الان لا يو ان. وبالتالي اذا بنعمل ايدنتيفيكاسيون في عندنا هون الان يو ان، الان يو ان عند الكيو ايجال 2 و 2 بلس الان 2 كا ايجال 4. فاذا 2 بلس الان 2 كا سور 2 ايجال 4. On multiplie par 2, 4 plus ln de k égale 8, obtenez ln de k égale 4, obtenez k égale E4. Donc, la réponse correcte est C. Partie 3, l'ensemble des solutions de l'inéquation ln carré x moins 1 plus petit que 1 et l'intervalle 1 sur EE, 1 plus 1 sur E, 1 plus E, 1 E. Bidayatan, cette inéquation existe lorsque x moins 1 est strictement positif. Faisant lorsque x moins 1 akbar. Strictement من 0 c'est-à-dire x أكبر من 1. بتاني خطوة إذا هيدي سميناها مثلا t، t أو كاري أصغر من 1 سي إسلمون سي، وهيدي فينا نشتغلها من خلال تابلو دي سينية أو فينا نتخيلها جرافيكمون. هيدا الكورب بيمثل الفونكسيون كاري x او كاري او t او كاري. t او كاري بيكون اصغر من 1 اذا اخذنا هيدا الجزء من هيدا الكورب، وبالتالي t compris entre moins 1 et 1 si et seulement si t est compris entre moins 1 et 1. وبالتالي بنفس المنطق إذا كان ألان x مو 1 أو كاري أصغر من 1، هالشي بيعني إنه الألان x مو 1 يكمبري أنتر 1 إي مو 1. وبالتالي ألان x مو 1 أصغر من الـ 1 هي ألان E، والمو 1 هي ألان لـ E مو 1. La fonction logarithme est continue et strictement croissante sur son domaine. Ou avait-elle e moins 1, asgar men x moins 1, asgar men e. On ajoute 1, mettons là 1 plus 1 sur e, asgar men x, asgar men 1 plus e. اخيرا عم نقول هون انه الاكس ضروري يكون اكبر ستريكتمون من ا، واضح هون انه الاكس اكبر من ا بلس ا سور او، وبالتالي اكس اكبر من ا. دونك لونسومبل دو سوليسيون دو سيت انيكواسيون اي لانترفال اوفير ا بلس ا سور او ا بلس او. Donc, la réponse correcte est B. Partie 4, intégrale de 1 à E, 1 plus ln x à la puissance 3 dx égale E sur 3, 1, 5 moins E. بأول méthode, مثل ما شايفين, x appartient à l'intervalle 1, E. فإذن on a x est compris entre 1 et e. La fonction logarithme est strictement croissante sur l'intervalle 0 plus infini. Donc ln de 1 plus petit ou égal ln de x plus petit ou égal ln de e. ln de 1 0 plus petit ou égal ln x plus petit ou égal ln de e lié à 0 plus petit ou égal ln x plus petit ou égal 1, ou avait-elle 0 à la puissance 3, yani 0 plus petit ou égal ln x à la puissance 3 plus petit ou égal 1 à la puissance 3, yani 1. بعدين مثل ما شايفين في عنا 1 plus ln x à la puissance 3, donc on ajoute 1, بصير عنا 1 plus petit ou égal 1 plus ln x à la puissance 3 plus petit ou égal 1 plus 1, yani 2.
فإذا 1 plus ln x à la puissance 3 est compris entre 1 et 2, donc intégrale de 1 à e la 1 dx, le petit o égale intégrale de 1 à e la 1 plus ln x à la puissance 3 dx, plus petit o égale intégrale de 1 à e la 2 dx. وبالتالي هيدا الانتجرال حيصير بين الانتجرال للآن اللي هي x من الآن للأو الانتجرال للدو دي x يعني هي 2x من الآن للأو وبالتالي هيدا الانتجرال المعنى هيدا اللي هون على اليسار هي أو موان A على اليمين 2 أو موان pour x إيجال A موان 2. وبالتالي الانتجرال الموجود معنا هيكون compris entre e moins 1 et 2e moins 2. e moins 1 اللي هي تقريبا 2.7 moins 1 يعني 1.7. e sur 3 نحن بنعرف انه ال e 2.7 2.7 sur 3 اصغر من 1 فاذا هيدي هي ال e sur 3. وبالتالي هيدا الجواب اكيد خطأ لانه نحن عم نقول انه الانتجرال اي بده يكون بين هودي الرقمين. الـ A اصغر من E موان A اللي هي 1.7 هيدي هون موجودة الـ A فاذا كمان هيدا الجواب اللي هو B خطأ. وبالتالي بار إليميناسيون الجواب C هو الصح لانه حسب السؤال في جواب واحد فقط صح. دونك لا ريبونس كوريكت اي سي. On en déduit que la réponse correcte est C. Deuxième méthode, خلينا نحل هيدا الانتجرال بالمباشر. انتجرال من الـ A للـ E لـ 1 plus ln x puissance 3 dx égal انتجرال من الـ A للـ E 1 dx plus انتجرال من الـ A للـ E ln x à la puissance 3 dx. بالنسبة لهيدا الانتجرال هون ما في مشاكل حتطلع x من الـ A للـ E يعني بيطلع هون الجواب E موان A فإذا هيدي ما فيها مشاكل. خلونا نفكر نحل هيدا الانتجرال هون بالشانجمون دو فاريابل. On pose U égal ln x donc du égal dérivé للln x اللي هي 1 sur x dx donc dx égal x de u égal x de u donc dx égal x اذا بنطلع بهيدي اذا كان ال u égal ln dx هالشي يعني انه ال x égal e u فاذا e u d u. وبالتالي الانتجرال من الـ A للـ E للـln x à la puissance 3 dx égal انتجرال وهون بدنا ننتبه بدنا نغير البورن ln x اللي هي U فإذا U à la puissance 3 U à la puissance 3 dx اللي هي E U d U إذا كانت الـ x بتساوي 1 for x égal 1 U égal ln للـ A يعني 0 for x égal E U égal ln للـ E يعني 1 فإذا صار عندنا هيدا الانتجرال بيساوي انتجرال من 0 للـ A U 3 E U D U يعني نحن هون أمام بولينوم fois une fonction exponentielle. هنعتمد هيدي الميثود هنحط هون U 3 ديريفي 3 U 2 ديريفي 6 U ديريفي 6 ديريفي 0 هناخد ال E U بالمقابل هنعمل بريميتيف E U طبعا بالنسبة لل U E U E U E U بعدين هون بنحط بلوس وهون موان وهون بلوس وهون موان
بالنسبة لهيدي الميثود أنا شارحها ومبرهنها بالتفصيل بأحد الفيديوهات، وبالتالي هيدا الانتجرال بيساوي U 3 U U موان 3 U 2 فوا U U بلوس 6 U بلوس 6 U U U موان 6 U U. إذا أخذنا فاكتور كوما حيطلع عندي U3 موان 3 U2 بلوس 6 U موان 6 U U. وبالتالي هيدا الانتجرال الموجود معنا هون حيصير بيساوي هيدا الموجود، حيتحرك الـ U من الزيرو للـ 1 إيجال بور U إيجال 1 مثل ما شايفين 1 موان 3 بلوس 6 موان 6 E E A يعني E موان بور U إيجال 0 حيطلع عندنا هون 0 0 0 يعني موان 6 E 0 يعني موان 6 إيجال 6 يعني 6 عندنا هون 6 موان 6 0 1 موان 3 موان 2 يعني موان 2 E. بالنسبة للانتجرال الأساسي معنا إذا بنسمي E E إيجال، ما بدنا ننسى الانتجرال من الآن للأو للآن دي إكس اللي هي إكس، الإكس حيتحرك من الآن للأو بلوس هيدا الانتجرال طلع الجواب تبعه 6 موان 2 أو، فإذا بلوس 6 موان 2 أو égal e moins 1 plus 6 moins 2e. Donc i égale 6 moins 1 yani 5 e moins 2e moins e. فإذن هذا هو الجواب i égale 5 moins e. Donc la réponse correcte est c.